حقوق نکھا لڑکی والے لڑکہ سن حقوق نکھا خاوند والے خاندار نی حقوق نکھا خاندارن والے خاوند سن حقوق نکھا تم چھ پتہ کشیر وی زن ونہا بہ یہ کیا حقوق پتہ یہ حقوق پتہ کشیر ہز ماج کور تمس درو صبح خاندار سہ درائس براندس پہ وہو جوڑا نینس کرت امس جگر شہلان خاندار تیس واپس پیارن سہ لکھ جوڑا نیون کرت امس جگر شہلان یہ پتہ یہ حقوق خاندارس پتہ فرمو رسول اللہ فرمو اکمل المومنین ایمان احسنہم خلقا کامل مومن گو سہ با اخلاق آس یم سند اخلاق آس بہتر سہ گو کامل مومن مگر یہ اخلاق کت پرزنو فرمو خیارکم و خیارکم لنسائہم تو پرزنو جو مرد سند اخلاق تم سند گھر واجن نش با روحانی ماجا سس با امہات المومنین کیا ونن کا کیا ونن با با کیا زون میں با ون میں ام موجوب کی ماریا قبطیہ یسس کنی سچ کیا جو سیرت نگارو لکھنس ماجن مس ست اس موج تم سند بطن مبارک ابراہیم رضی اللہ تعالی عنہ بہ ماج سان گزریم تس بہن ماجن پریچو تی دب تہ ست کت اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تل سا عائشہ پریچو تل سا خدیجہ پریچو حفصہ پریچو رملہ پریچو ام سلمہ پریچو جویرہ پریچو ماریہ پریچو زینب پریچو پریچو حس دب تہ ست کت اس بہوئی ماج دین گواہی دپن ولیو اس ونو کت مرد اس محمد رسول اللہ ولیو اس ونو کت خاند اس یل ماجن اس تھکاوٹ آسن پت اس پانے حجر مبارکس ڈون محمد رسول اللہ یل ماجن اس تھکاوٹ آسن پت اس پانے اوٹ مانڈن محمد رسول اللہ یل ماجن اس تھکاوٹ آسن پت اس پانے ژھاوجن دود ہیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم استجاتی تھی مبارکی سبن کر ات کردار اس تاریخ دمون رات کیوں تو اتنس تہجد پرنس منگ منگ کرنس قربان لگ آس تہجد بے حجرس ڈونس نالان شیرنس گر کام کرنس قربان لگ آس یوتھی ہوتا دپس الفست ہائیس میمست دال حرفس حرفس قربان لگ آس وشمس رویس واللیل مویس بیکن سینس قربان لگ عائشہ رضی اللہ عنہ کرن بایا دبن بایا لکچ عمر مز نکاہن مز وچ مے کوتا اس دل رچھان مز دم ول سا عائشہ سن سنر تل چس دوڑ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ فرمان ابتدا سندر اسس بوئی دیون پن قدم مبارک برو پیش کے پتل وریا وریا گزرو میون جسم مبارک گو وزندار میون جسم مبارک گو بلکی ام پتا سسن بو اخری ایام اندر دوڑ پوشن رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر تم ایس واپس پھیرن می ایس اسناون گندناون می ایس دل رچھان دپن ایس عائشہ یہ گوئی پت میں دوڑی جواب یہ گوئی پت میں دوڑی اسناون ایس مگر یہ چھو ڈبل سٹینڈر میں حض کر جو ماں کن ساتھ ایک بوسط کوڑی بول کن ساتھ ایک الطاف سب ایسط کن ساتھ ایک عبدالحمید ایسط کن ساتھ ایک غلام حسن ایسط کن ساتھ ایک تہ منز کیا ایسط مگر یہ ڈبل سٹینڈرڈ یہ نفرا دپن دپن بہت چیسی امس زام ترس نش سٹھا خوش امس اللہ مے جگر رب رین سارے زام ترین نیکو کار یل تمس پریچن کیا دپن یہ میان کور واتن یہ میان کور الحمد للہ سارے زام ترین دین اللہ تعالیٰ پنین گرکن ہند حقوق نخوال توفیق مگر یل یہ مول سمکھن دپن یہ چھ نیچو یہ مے نافرمان دپن چس کیاز دپن یہ گھر واجنہ واتن نش گوس نیچو واتن زامتر گوس کور واتن مگر نیچو گوس نش سے ٹھیک آس ارے بھائی یہ کیسا کردار ہے خوش گھن یہ نیچو آس نش ست رود خوش گھن اکوٹ بہت اکسی چادر مز لڑے لڑے فاطمہ علی رضی اللہ عنہ رضی اللہ عنہ تشریف اشرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
نبی اکرم صلی اللہ علیہ وسلم ہو تشریف اُن یمن اس حیا یمو یژاو دورا اُن پن پان فرمک نا تہ نزدیک آسن پسند کرن جناب محمد رسول اللہ خوش کت گھن اگر لڑکہ آس خاندارن ست رت امس حقوق امس فرمک تیل بہترین مرد ریشیو کرنا اسلام ترجمانی ریش میں زیوٹ زیوٹھی تاون چھوڑ چھن کن مز موٹ وٹ نہیں چلے گا اسلام میں. اسلام نے کہا اس کے ساتھ انصاف کرو چھوڑ دو. البتہ ظلم اگر کرنا ہے تو ظلم مونچوں کے ساتھ کرو ظلم کرو گونسن سی ریش ترویو یلہ مگر یہ تیوت دین تک فرمک بہترین مرد گو سہ ادا اتم تو فاطم ہو یل سہ کھانا سہ آس بیاکھ لکم تلنان کمس خاندارن اگر یہ پلنا چون تو میون نچو خاندارن بان منڈلس مز لکم ترائے نا یل ات چس بہ پنہ زبان مز ہو تیار ہا روزو سری بان وسنو تال تم دپن لڑکہ کیا بس دپن تت کت مالس تربیت تت کت ماجہ تربیت تت کت بیدن تربیت تت کت بس تربیت تمس کت پتہ یہ خاندار اگر گند پن خاندارن ست ات مز گھ خوش گھن مول موج تول تو موج بہترین مرد سنشانی مگر کو